салом бинандаи торнамои озодӣ. имрӯз суҳбате дорем бо Наврӯзи Нурзод, овозхони тоҷик ва Шафақ Сияпӯш, овозхони тоҷиктабори афғонистонӣ. ва суҳбати мо шурӯъ мешавад аз ҳамин таронаи ҷадид ки бар пояи оҳанги Шафақ Сияпӯш ва дар ҳамхонии муштарак гӯем бо Наврӯзи Нурзод таҳия шудааст. суруди ватан, яъне суруди Тоҷикистон ки бо бародарам оғо Шафақ иҷро кардем. асли ин тарона ихел буд ки вақте ман сурудои нафарро гӯш кардам, дар ин сурудҳо фақат ҳиссиёти миллӣ дида мешуду, яъне ки аз яъне марди ватансаро буд ин кас. ман гуфтам ки агар ман аз ин кас як оҳанг бигирам, шояд ки оҳанги хуб барояд. ба ман писанд омад оҳангош. аз ҳамин хотир ба ин кас муроҷиат кардам ки ба ман як оҳанге ки яъне ки дар бораи ватан бошад ба ман пешниҳод кунад. ин касо ба ман гуфтанд ки ман як оҳанг дорам, яъне ки мехоҳам ки ҳамра муштарак иҷро кунем, агар розӣ бошӣ ҳамира муштарак иҷро кунем. баъд ман ҳам гӯш кардам, ба ман ҳам писанд омад ва дар якҷоягӣ омода кардем ва сабташ кардем. хуб Шафақ, агар аз шумо бипурсем, идеяи таҳияи ин суруд аз куҷо пайдо шуд? طبیعتاً آهنگی هم که ما با آقای نوروز اجرا کردیم، یک بحثش بحث خراسان است، خراسان بزرگ که تاجیکستان هم بخشی از خراسان بود، افغانستان هم بخشی از خراسان بوده، سمرقند هم بوده، بخارا هم بوده، نیشاپور هم بوده، ری هم بوده، تهران هم بوده و یک کشور به اصطلاح بزرگی بوده. خب امروز مرزهای بر ما و شما تحمیل شده، یک حقیقت است، ولی مرزهای فرهنگی و فکری ما و شما مثل این میمانه که ما و شما دو سوی دیوار باشیم، بعد گنجشکای فرهنگی روی درخت ما باشه. به این گنجشکا که تو نمیتونی تفهیم کنی که از این طرف درخت و طرف نرو مرز است. این گنجشکا میرن میاین از درخت شما به درخت ما، از درخت ما به طرف دیگه. به همین دلیل ما یک روز رفتم به پشت خانه ما یک مدرسه است. من صبح میخواستم این کودکان رو نگاه میکردم، کمره فیلم برداری دارم چون وقت تهران سینما خواندیم که اینا صبح میان یک سیستم آموزشی منظم و بسیار خوب دولت تاجیکستان طراحی کرده. اینا 2 ساعت 1 ساعت سر صف شعرهای فردوسی و اینا میخوانن، اشعار وطن پرستی رودکی میخوانن به اینا. بعد یک روز رفتم به مدرسه، پرسیدم که چند کس از این مهاجرین گریزه به قول شما از افغانستان آمده بودن. بعد مدیر مدرسه ناراحت جگرخون گفت چرا اینقدر دیر آوردین اینا را؟ 1 ماه گذشته کودک باید امروز که آمده بودیم یا آمده درس میخواندم. خب من بعد از این رو مقایسه کردم با اینکه خب در کشورهای دیگه خیلی سخت است که کودک گریزه را زود به مدرسه بگیرن. بعد من صحبت کردم، در فکر ازی برآمدم که خب من چطور میتونم که امی کار نیک دولت تاجیکستان که کودکای مهاجر یا اینا رو به آموزش برای درس قدر زود ترغیب میکنه، تشویق میکنه که درس بخونن، چطور میدونم که یک ذره خورد از می زحمات اینا رو من جبران کنم. بعد برای این شدیم که پیش خودم که من چیز کنم، یک آهنگ بسازم. من چندین مدل ساختم. در همین گیرودار من رادیو خاور هم گاهی میرفتم، در اونجا تصادفاً یک روز نوروز دیدم، آهنگایش هم گوش کردم، باز اجرا کردیم، دیدیم که خوب شد. خب این ترانه بر پایه آهنگ خود شما است و متن این ترانه است که است؟ سفیر حاضر افغانستان و اینجا کسی از به نام استاد عبدالغفور آرزو، یک بیدلشناس معروف افغانستان هم است. من رفتم، اینا یک کتاب به من دادن، در این کتاب گفتم ببین چه یک شعر خوبی است: تاجیکستان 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 خطه سبزی خراسان. باز من با استاد آرزو تماس گرفتم، گفتم من این شعر رو میخوانم. اونا هم اجازه دادن، گفتن خیلی به قول شما میلش یا اختیار دارید اجرا کنین، ولی دال بر این که شعر شما شهید نکنین، یعنی یک رقمی نخورین که خراب شود. من گفتم درست است، من همون کارو میکنم. کل هدف ما این بود من این آهنگ یک بار دیگه به ملت تاجیکستان آهنگ تقدیم میکنم برای همونا. امیدوار هستم که موفق و کامروا باشن و روند تدریس فرهنگ فارسی در این وطن هر روز گسترش یابد. تاجیکستان تاجیکستان تاجیکستانم هی، ای کوهن منظومه سبزی خراسانم هی، ای کوهن منظومه سبزی خراسانم هی. یادی یاری مهربانه جاویدان بادا، بوی جای
مولیانت جاودان بادا جاودان بادا سرودت نغمه های چنگ و عودت جاودان بادا سرودت نغمه های چنگ و عودت. تشکر زیاد برای یک صحبت صمیمی.